بسم الله الرحمٰن الرحيم مهرباني توهان جو اسان جو موقعو وٺڻ جو ته پهرين ڳالهه ٻڌايان مان توهان کي ته معنيٰ هي حلقو منهنجو ناهي ان جي باوجود مان هر وقت هن حلقي ۾ حاضر آهيان ڪو به مسئلو اشو هوندو ته آئون ان ۾ اڄ به حاضر ٿيان صبح کان مان هن سان گڏ آهيان اسان پنهنجو گهر سمجهي هن کي ڪم ڪندا آهيون انشاء الله اسان جيترو جلد ٿي سگهي هن کي نمٽائينداسون جيئن ته ڊپارٽمينٽ توهان سان انجنيئر به واعدو ڪيو پبلڪ جو ڪو قصور ناهي اسان غلطي ماڻهن جو آهي ڊپارٽمينٽ جو انهن جو غلطي ان لاء ڪري ٽچ ڪرڻو انهن کي نه هو انهن ۾ هن کي پراڻو آبادي ٽچ ڪيو ته انهن جو پنهنجو ڪنڊيشن علائقي جو ناهي پراڻو آبادي پاڻي سڄو هن پاسي پلٽي پيو متبادل هن کي رستو نه ڏنو ويو جنهن لاء ڪري پاڻي ليول جيڪو سو پاڻي هن پاسي ڍلا نڪرڻ مجبور پاڻي نڪري پيو هاڻي انشاء الله جيترو جلد ٿي سگهيو اسان ٽي ڏينهن الٽيميٽم ته ڏني انجنيئر صاحب هتي توهان سان گڏ آهي سڀ اسان گڏ آهيون پر انشاء الله جلد ۾ جلد اسان ٿي سگهي اسان مڪمل ڪري ٽن ڏينهن کان اڳ پر ٽن ڏينهن کان اڳ ناممڪن سمجهان ٿو ان لاء ڪري بارش جو موسم آهي مهينو لاء سڪڻ ۾ ٽيم لڳا ٻه ٽي ڏينهن اهو وٺندا پر بهرحال ڪنٽينيو هلائينداسين هاڻي ڊپارٽمينٽ انجنيئر به آهي ٺيڪيدار به ٺيڪيدار مان پابند ڪيو آهي ته جيسين بارش جو موسم آهي تان پابندي سان هتي هوندو پاڻي ماڻهو نيڪال ڪري ذميداري ٺيڪيدار انجنيئر مان رکي ڇڏيو آهي ۽ انشاء الله رکندو قبول ڪيو ته باقاعدي هتي هونداسين ۽ ان ذميداري هوندا نه هوندا ته هن سان گڏ پبلڪ سان گڏ اسان سڀني کان پهرين مان نڪرندم ان سان گڏ احتجاج ۾ مان نڪرندم پبلڪ سان گڏ هوندم ڇو جو اسان جو ڏک درد اسان هن سان گڏ آهي اسان هن سان گڏ اڄ نه به ايندا سڀاڻي اسان سان نه به ايندا سڀني کان اڳ مان ڏسندو هن سان گڏ باقي پوء ڊپارٽمينٽ ايم پي ايم بعد ۾ اچي ايندا مان هن.